بگو سوزی چه یه جویا کار گفتگن با همون کارو همون بینم یک کار گفتگن همون رو بینم دودر جون تو هم گشتن کی بس میکنی خیلی برای دو برای اون روزو بچه من میرم اگر تا یکی دودر تایمه قرض رای اون روز دیگه اون بچه اشورالی من زنگ زده یکی میگه که دودر تایمه قرض من تو در جون تلفنون تا نمیبرداری ها بچه بس کنی خیلی فکر زندگی تا که فکری کار برد تا که ای گشتن چی فایده داره کم کار برمانده ایسم پولش نمیتیم بیودن نگردگی بله یک گوش که من لیوان همی یک دست مداری بکنیم این ایرته میگردانم خیر اما من تیز برام که بیودن اگر تیز بیو بله سلام بچه جان سلام سلامتیاتون خوبه خوبم ناراحت میتوی بچه جان نه خوبم امروز دیر اومدی اوه خیلی کار دنیا کار ما بسیارتره بچه جان دوادم زندگی شما خوبه؟ خوبم فاطمه در کجاست بچه جان؟ در خانهش نه خیلی بچه جان من لباسم رو عوض کنم با چی گپ شید؟ دختر جان خوش آمدی سلامتیات خوبه؟ همه ساز نخت شما چی خیل؟ خوبم همه تینج همه خوب شکر فاطمه به فکرم نمیشنود کنی رفته بینم چای گرمم تیار بده اوچه؟ با فکرم که جوگای کلین تو ننیخته انجام میکنن ها؟ ای نه دخترم فاطمه دختری نغزه مادرش کتی گپ زده استوده بود بیچاره مادرش هم مزش چند وقت باز مزش نشده خاله جان آچم سلام گفتن سلامت باشن خوب هستن؟ سلامتیشون بهتر شد؟ تو یک ساعت با اوچه چی گپ میزدی؟ با فکرم که غیبت ما رو داشتی ها؟ اوچه ای کلین تو نکو ارکا کرده پرتافتگی اگر که بجای ما حاضر یگان مهمان میشد چی میشد؟ کلین با تلفن وق کرده شیندو خشتامن رفته چای دم کنه اوچه اگر که حادثه در ما میشد کو خشتامن ما چی کار میکرد میدونه؟ با فکرم که در یک روز 20 مرتبه به خانه شونه زنگ زده گپ چپی خانه را
نه رزونده و نه چکانده برده میرسونه. نه خاله جان. او این چی کاری کردگید بودن؟ دیگر چی کار میکردم؟ اگر به گپهای خواهرتون جواب میگفتم گپ بسیار میشد. برای همین گپ نزدم دیگر. یک بار گپ زدم گفت تو زبان درازی به همه علامون. حتی اوچتون با من یک ماه باز قهری میگردد. برای همین قدر گپ خواهر من خر کرده بار اومده رفت. اوچه دیدن که این تعریفی تونه ما در اینجا شتا گپ زده استیم زنکه کش گرفته بر اومده رفت. آرام شو. آرام شو. گی چایت خنک میشه. گی. خیلی یک چای دم کنی بود است. هیچ گپ نداره. فاطمه دختری خوبه. مثل ینگه دیگری نیسته. همه وقت در برمه. یک تشه ایرکه کرده پرت افتین. دیدن که در او خیر چکورتون کرده. اینش هم رنگی همون کلونیش. بایش پاچش گرفته ای دیگریش ماند. ای با فکرم فکر جدا شده نداره. بگذار جدا شوند. مهمش زندگی خوب داشته باشن. هر وقت همین آدم بیایه یک گپ نه یک گپ میشوم. تازه‌شان نچکنه نمیروه. خدا حاضر یک ساعت دیگر در گوشای خالم میخونه و میخونه. خالای بیچارم با یک ماه دیگر قطعا قهری میگرده. خودش 100 مرتبه در یک روز زنگ زده خالم در نقل میکنه که کی آمد و چی خوردیم و چی کار کردیم. ما که اوچم در 5-6 ماه یک بار میبینم. در 3-4 روز یک بار زنگ میزنم چشمش سیخ میزنم. ای خدا که من خلاص میشته باشو. ای خدا اوچه وی اوچه بوده اوچه من نی. تا وقتی پدر مادرم زنده تو ایما خلاص نمیشه. فهمیدی؟ من نه فهمیدم که تو اینقدر ایما بیزار بوده. اینجا خانه پدر مادرمه. فهمیدی؟ هر وقتی که خواستم میام و هر وقتی که خواستم میرم. فهمیدی مرا؟ خپا درونت پر بوده کو با میگن که ای دهنچ گپ نمیبرویه. میمون لعنت به هم پدر و مادری که تو را به دنیا آورده. ساز گپ زن. آره چی فقط به پدر و مادر من میرسین؟ پدر و مادر من چی گناه داره؟ ها؟ آواسه طرفی من بلند نکن. میمون چیکار کنم؟ زبان تکو ای بخش میکنم میگیرم. فهمیدی؟ کجای تو دیده محکوم کرده یکی ما؟ اگر بزیبم باشم خدا به من شوهری میفهمیده که به ایمان داده است. فهمیدی؟ تا آمدن چه زندگی ما نقص میگذره. وقتی که آمدی یک گپ میشوه. تو آمدنی مرا؟ چی گپه؟ او آوازتون به بیرون نمیروه. ای که این تعریفی تو پرسید همه ماشه میگتونه. خودش چی گپ کلی؟ ای که این خپاک تو؟ من چشم دیدن نداشته. میگم بیزار کردی. هر روز در همین جایی. که وقتی که بیای مورا جنگ میاندازی. اوچه تو وقتی که دیدی که این تو در میخونه من دیگه پنچه من در همین خونه نمیمونم. آرام شو دخترم آرام شو. کلی؟ اونا میشید خواب میکردی. این خمه جکید میرفت. تا که خواب کنم؟ تا که؟ همه وقت پدر و مادر من لعنت میکنند. چه خیلی که پدر و مادرتون برای شما عزیز است برای من هم همین خیلی عزیز است. همیشه کوشش میکند که به زندگی ما ضرر رساند. همین شما چی در داره؟ من نفهمیدم. هیچ ساز نگرفتین یک دیگر خطی.
ها بچم اوچه جون زنت همه گپ نریزانده نچکانده گفت اوچه جون همین خواهرت با خرسندی میبیا خونمون نه که چشمش پر آب با خونش میره همین کاری خوبه ها؟ همش خوب میشه اوچه جون بسیار فکر نکنین با فشارتون بالا نشوه اوکی خوب میشوه در پیش همه خودش شری میکند لیکن در درونش دیگه گپ و دیگه کار بوده تو به گپای همون باور میکنی آخه اوچه جون یه بار خطاب فکر کنی تو اومدن خواهر ما همه تینجای همه خوش خرسندانه زندگی رفته است همین وقتی که خواهر میویه اینم خیلی جنگ داوون و فهمی سر میشه در آخر تسلیم زنت شدی به گپای وی باور میکنی پروای گپای ما را نداری تو به گپای همون باور میکنی او خواهشی جدا زندگی کردن را دارد میخواهد که تنها زندگی کند از ما تو رو جدا کند بچم تو میفهمی امیره فاطمه ما به یک قراری آمدم که باید این خونه کوچ بندیم یک خونه با اجاره میگیریم زندگی علایده میکنیم алоҳида зиндагӣ кунем? умар шумо ҷиддӣ гуфтаистудаед? خسته شدم در این خونه دیگر آرامی را نمیبینم من هر روز قریب که عصبی هستی شکایت میکنی خسته میتابی زندگی یگان معنی نداره میدونی من آسوده زندگی کردن میخوام умар осудагӣ дар фирор кардан нест осудагӣ дар сабр кардан аст дар дуо кардан дар хизмати модар будан аст агар имрӯз мо модарро танҳо гузорем равем фардо ин рӯз ба сари мо меояд фарзандон моро мепартоянд шумо мардҳо падар мешавед шавҳар мешавед лекин фарзанд буданро фаромӯш мекунед ман ҳама вақт бо туям умар лекин на дар фирор кардан балки дар бари модар будан اوچه من زنم را سنجیدم فاطمه مقصدی بد نداره او شما را دوست میداره مقصدی ما را جدا کرده نداره او میخواهد که ما یک جای باشیم یک جای زندگی کنیم یک عائله با محبت نه با شکایت اوچه جان ما میخواهیم که با دعای شما زندگی کنیم نه با گیله اوچه جان یک جویه هر باری که خواهرت میبیاید زن تماما دیگر خیل میشود نه آمده در پیشش میشینه نه گپ میزند اوچه یک مطل است که میگم تو شمال نشوه برگ درخت نمیجنبه شاید یکم نفهمی بایشون باشد اوچه جان زنم رو من انتخاب کردم شما رو خداوند برای من انتخاب کرده است من هر دو رو میخواهم اگر این کار میخواد دوام یابد من یک تا شما رو از دست میدم ما یک عائله موچه جان در یک خانه نه در میدان جنگ من هم میخواهم که همه یک جای زندگی کنیم من نمیخواهم که تو از ما جدا شوی من هیچ وقت شما رو تنها نمیمانم شما دل منی اوچه جان همین که شما آرام باشید خانه آرام است اوچه جان شما فقط به خواهرم فهمانید همین مهمون باری آمده مهمون باری رود التماس شما همه وقت در پهلوی ما باشید اوچه جان دعای نیک کنید نگمانید بعد
салом оча. بیا دخترم. ин маймун ҳолиам дар хонае ку? фикр кардам акам баъди фаҳмидануш задаи дар дафт мекуна. دخترم دیروز جنگ کردی رفتی. امروز آمدی که خانه ویران برادرت بینی؟ уф оча ай вақт ки ҳамаи духтар ба ҳамаи хона омадай акам тамоман дигар хел шидай. ман фикр мекунам ки ҳамаш зери ҷодуи ҳамаи маймунае. مهینه بس کن جادوگر. اینش بازش کجا پیدا شد؟ من در اینجا جادو نمیبینم، صبر میبینم دخترم. шумо дуюм пишти келинтона гирифтед лекин и каждуми таги буриё ҳеҷ одам намешава ки нашид. якамани ки худш як латта карда партофтагие акамани номус надора ки пишти хоҳараш бихеза. مؤلف و کارگردان خیرالله بردیف. من دیگر طاقت ندارم فاطمه. من دیگر مانده شدم. فاطمه میفهمی؟ مثل آدمی که در مابین سه آتش ماندم. یک طرف تو، یک طرف خواهرم، یک طرف مادرم. اگر طرفی تو شم خواهر مرا بی‌ناموس میگه. اگر طرفی خواهرم شم تو میشکنی، میدونی؟ اگر با همه کارای شما چشم پوشم مادرم میسوزه، نمیدونم چیکار کنم. میفهمی؟ ҳамашро мефаҳмам. ман медонам дили ту пора пора аст. ман намехоҳам ки сабаби ҷангу ҷанҷоли шумо шавам. ман намехоҳам ки ту бо хоҳарат ҷангу ҷанҷол кунӣ, модарат азоб кашад. вале ман ҳам одамам, дил дорам. ҳар рӯз таҳқир шунидан осон нест. ман ҳамашро мебинам, мефаҳмам. ҳар вақте ки вай ба хона биёяд ҳатман ҷангу ҷанҷол сар мешавад. من همش رو میدونم. من چیکار کنم؟ با کی نگاه کنم؟ میدونی هر یک کدومشون پاره از جون من هستی. من نمیخوام یکی رو انتخاب کنم دیگری رو از دست میدم. умар, ман ҳар шаб дуо мекунам ки хона ором бошад. ман барои ту сабр мекунам. лекин ин сабр рӯзе тамом мешавад. илтимос рафта ба хоҳарат бигӯ ки ман душмани шумо нестам. ба модарат ҳам бигӯ ки ман асабӣ шудам. модарат азоб мекашад умар. من میفهم. راست گفتن آسان نیست فاطمه. من میترسم. با یک کلمه گپ همه چی ویران میشه. ҳақиқат аввал месӯзонанд, вале баъд шифо медиҳанд. модарат аз ростӣ бештар ором мешавад, на аз хомӯшии талх. ман мешиканам, модарат месӯзад. хоҳарат бошад рӯз то рӯз бадтар мешаваду ором намешавад. хомӯшии ту моро наҷот намедиҳад. خدایا با من قوت ده. қувват аз осмон меояд, аммо аввал қадами ту лозим аст. بس کن دخترم. تو حق نداری اکت رو به ناموس کنی. هرچی نباشد اکت. اوچه؟
چی خدود وی بود؟ همه همسایه شنیدن آخی اکم کی را میگفت که خونه برو برا؟ مرو ای پشتی زنی میمون نشیده از خونه پیش کرد. بس کن دخترم. اکت رو به ناموس گفتن این کاری خوب نیست. تو حق نداری که اکت رو به ناموس گویی. هرچند نباشد وای کلانی خانه است، اکت است. اگر کلانی خانه رو به احترامی کنی خانه ویران می شود. زبانت رو نگاه دار. اگر اکت خطا کند هم تو حق نداری که وی را تحقیر کنی. آخه روچه جان میدونین اوچه اکم ینگم دانن کی این خونه ما این خونه در نام منه. همین ما بیزار شدم این خونه در ای داد و وای و جنگ. من نمیدونم این خونه در ای بی کیه. روان خونه گیرن بعد کسی را که میخوان گپ زنن. دلیر این سخنهایت سنگینه. با این کلمه میتوانی اکت رو شکنی. هرچند نباشد وی کلانی خانه است. مهینه تو هم حق نداری اکت رو به ناموس گویی. دلیر آتش نگیر. من نمیخواهم دشمنی همدیگر باشی. چی گفتی خواهرم؟ چی خیلی تو جرأت کردی؟ اکت رو به ناموس گفتی؟ چقدر جرأت میکنم من حقیقت رو گفتم. تو اگر که اکمی بودی پشتی خواهرت میایستادی، اما برعکس تو پشتیبانی زنت هستی. تو اسیر زنت شده ای. من اسیر کسی نیستم. من از پشت حقیقتم. اگر زنم ناحق باشد من خودم مقابلش میبرایم، نه که وی حق باشد. چی من او رو پشتیبانی نکنم؟ چیزی گفتی کجدم تگی بریا همش تو هستی. برای خونم برو دفشاو، برو دفشاو. بس کنید. اوچا تا آنه که من در اینجا هستم او به هیچ کجا نمیروم. خدایا این کلمه ها دردی کارد را دارن. دل من را شکستی. خواهرم تو گفتی که من بیناموسم. همین یک کلمه قلبم را پاره کرد. من همش را تاب آوردم. همه گپ را شنیدم ولی همین را نمیتوانم فراموش کنم. من خاموش ماندم تا خونه ویران نشود. ولی نمیدانم که من درون خودم میسوزم. خدایا دلم پاره شد. من همش رو دوست می‌دارم. مادرم که جانی من است. خواهرم که پاره جیگری من است. و زنم آرزوی زندگی من است. ولی چرا میان آنها صلح نیست؟ چرا همیشه جنگ؟ خدایا من نمیخواهم خواهرم را دشمن بینم. او پارچه جگری من است. ولی نمیدانم چرا با من دشمنی میکنه. خدایا
صلح از همه مهم است. با او عقل ده، با او مهر ده تا آدم شود. با او رحم کن، با دلش مهر ده تا روز فهمد که من برادرشم. دشمنیو نه. янга ту чӣ ба хоҳари ман соз намегирӣ? ҳар вақте ба хона меоя ӯро гирёну бирён мекунӣ. Гӯш кӯ, ай дасти тира ку очам касалӣ шидагай, фаҳмидӣ янга? далерҷон, ман хоҳаратро хоҳар медонам. ман вайро чашми дидан надорам, намегӯям. вале ҳар боре ки меояд намедонам аз чӣ бошад аз ман душман месозад. ман хомӯш мешавам ки то оташ калонтар нашавад. ту хомӯш мешавӣ? ҳамин ту хомӯш мешавӣ? анами ту нами хонаро ба ҷанг кашидӣ. анами ту очама касалӣ кардӣ. анами ту акама ку акама дар назди хонагиҳо беқадр беманзилат кардӣ. фаҳмидӣ? ин хона хонаи май. ман қадри акатро пас накардам. ӯ такя ва ифтихори ман аст. ман ҳам ашки модаратро дидам, ҳам алами хоҳаратро шунидам. ман ҷанг намехоҳам, далер. ман ҳамеша хомӯш будам, сабр мекардам то хона вайрон нашавад. агар ман ҳам овоз баланд мекардам, имрӯз ин хона вуҷуд надошт. ин хона хонаи май, фаҳмидӣ? хона хонаи май, ба номи май. кадомеро ки мефора худаш баромада рафтан гирад, фаҳмидӣ мара? оча ман дигар ба ин хона намеом. акаи худам гуфт ки рафт дафт шава ин хона. дигар саи раҳи маро нагирен оча. دخترم آوازت رو پس کن. من همش رو شنیدم. اول بگو که تو خودت و برادرت چی گفتی؟ ها؟ چی گفتم؟ حقیقتا گفتم که تو یک بیناموسی. پشتی خواهرت نمیگیری، همیشه در پشتی زنتی. انا همین کلمه اکت کشت. دخترم یک کلمه میتواند دل آدم رو کشاید. یک کلمه میتواند دل آدم رو شکند. خیلی این خانه پدر و مادر برای همتان کشاده. خانه پدر همه فرزندان را جا میدهد، اما فرزندان باید آن را با محبت نگه دارند. جنگ کردن، ضد یکدیگر بودن خانه پدر را ویران میکند. ما خدمت تنها حس میکنم اوچه. ما فکر میکنم که دیگه هیچ کار مرا در این حبلی نمیخواهم. چرا چنین میگویی؟ تو دختری من هستی. لیکن دوست داشتن معنای آن را ندارد که هر گپت را حق شمارم. من حقیقت را میگویم. سوز و درد را محبت شفا میدهد، نه کینه و دشمنی. سخنت نرم میبود در این خانه جنگ نمیشد. خوب نشد کاری امروزه. شما نباید برو از خونه میگفتید. حاضر خواهرت از یک گپ 100 چیز ساخته ایستاده است. سلامتی مادرتان رو تماما فکر نمی کند. فشارش زود بلند می شود. و جای آنکه دلش رو تسکین دهد، برعکس آتش انداخته ایستاده است. فاطمه، خودت شنیدی که مرا بیناموس گفت. دیگر خودم را داشته نتوانستم. گرچند که در پیش مادرم میگفت اکم زن کلام با گپی زنش میکنه. من میدونم عمر، من هم اون گپ‌ها رو شنیدم، لیکن تو باید خاموش میستادی. حاضر باشد همه میگویند که به خاطر من خواهرش رو از خونه راند. مادر بیچاره در میان مانده است، نمیداند طرف کی را گیرد. مادر است. مادر هیچگاه فرزندانش را جدا نمیکنه. من میدونم که آچه مرا میفهمم، لیکن من خود پشیمانم. پس التماس خیزید روید نزد مادرتان. با مادرتان بگویید که عصبی شدم، خودم را داشته نتوانستم، بخشش. همین کلمه دلش را آرام میکنند. همه این جنگ رو به سر من میاندازند. فکر میکنند که من جنگ میاندازم. تو خودت خوب میدانی که من تنها محبت میخواهم میانی خانواده. خیزید من.
چه بگی چه تخم خنک شد بگی اینه بچم سرم درد داره نفسم تنگی کده ایستاده نباشه گوش کن چه از میرم این مخازه یکم شیرین یکم چیزی ملایم بگیریم میرم یکی اشتیاتم کشاده میشه اینه بچم در کار نیسته چه من میدونم خیلی بچم همون ینگه تگوی دورو همه بیاره مالو چازی بیاره الله ینگه دوروی چه با دورو شب خیره بچه جان التماس بسیار فکر نکنید من نمیخوام شما را در این حال ببینم خلا جان اما دارباد همش از پشت همین زنت است همه تو را پاک میبینن مرا بر همیشه حکمه پشتی تای نه اینکه پشتی ما بس کن مهینه من از پشت هیچ کس نیستم من از پشت حقیقتم اگر تو حق باشه من با تو هم اگر فاطمه حق باشد با او هم من از پشت حقیقتم خواهر جان من میان شما دیوار گذاشتنی نیستم همیشه حقیقت بر ضرری من میبروید همیشه من گناهگار حقیقت همین است حقیقت را باید تحمل کنید من نمیخواهم که فرزندانم در زنده بودن من یکدیگر را خورند همین که من مردم بعد جنگ جنجال کنید اگر اینو فهمی و تکرار شدن گیره مادر از غم میمیرد نه از بیماری همین خیلی است حقیقت را قبول کنید و یکدیگر را دوست دارید من دیگر نمیخواهم پیش چشمان فرزندانم یکدیگر را خورم تا نفس دارم جداگی نمیخواهم در این خانه بچه جان بس کنه حال با فشار کن بلند ایچی جان بس خوبه بچه جان بس کنه چه موز بس کنه بس کنه بس خوبه چی جان نمیخواهم بازی فشارتون بلند میشه بچه جان چی موز جانم شبه ایچی جان بس کنه یه بار زنگ زدی پس این بی ناموسی چیته کی جان این شمگی این شایع دمرو ما وای شگفتی آها نه کی جان گوش کن همون نام یکم دبل استش ها همون نویسنش کی بعد وای میشه حالش میکنه مادر اما
همین دیزدی حرومای میگن یکی با میگن که اگر اویلایی بخی حلاله حلاله کلش با باشه حرکت که ساموسه ده بیو بیا کامرمان چند شی؟ ساموسه 5 مکن چند تا بگیر مکن 4 دونه بگی بیتا 4 تا کن حرکت کن پوسمی مایده نداری اکا من مایدان در خودت نداری همش پولی مایده اکا پولی کلون ها برای مایده که بیا پس بیز مگازین برام خواهی اکا مگازین در مایده نکده مایده نداشته که روچی مایده نفتی؟ نه نیفتم اکا ما بگی ساموسه دا کیف پرون میده ما بوی ساموسه زده که نمیگیری ساموسه ما اکا حواس کردیم ما ساموسه بوی ساموسه گران کنه که گاب نیست اکا حقیقت بشم Akay dale. Kada cümle geldi. تو در اینجا برو مادی؟ Xaynım pişti koru bor. Tu çiva telefon ta ya borna me bardori. Se mohay mutra mekoyim. تو جوره آدما بیکارن دیگه تلفن خیلی کار میگیریم ما پشتی کار برمونیم Xay pula girifti gufti se roz pas miyorum se moşi da kazang mizanem telefon ta nem bardori ma boat krediti bank bisporum. Pula girifti se roz pas gufti miyori se moşi telefon ta cevap nameti. ایت پانی Ba کنه pişti که hami çor tanga hamsoyaga ja kandana kanya ka. پانی کنه که گفتم دایی یا بچه تو دی موجه مو برو داریم بخونیم خیلی سه موشی دو خیلی پاتی بوزی نزده است اوکی این چک نزده است این نمیشه چک میغلطه فهمیدی من خوب شدیدگیم نمیشه چک میغلطه من پول تمیتون هگون پرابلم نیست Akamash mora diga bowar kada nametunum. Se moht ya bor telefon ta bardor mara gab zaqatin. من میدونم که تو ما دا بواری ندارم نه که ما داخل بواری دارم من خوب شدیدگیم این نمیشه من میزنم چکر میزنم گوش که مرا خود یا 500 میگه داریم داته این نمیشه من چک میزنم کو پگا ساری نم تنموز بوندور میره انی Ha meram. این نمی ساری نم تا ساعت 6 تا کو بعد این نماز بوندور نم تا میگذارم حال تا 100 فیز میت Sagira chkheliatsi dili odama garm mekni bowari nest akhda da kaydale. ای جورا جو نم دلت گرم باشه نم دل گرم خاطر بده بعد دل گرم میگیری Ani goxi miyori paga sarda. عمیق میورمش یکی نمی بگه عمیق ما میبرم ira Chansın bkhab dori. ira bkhab. نه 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 به ما Chansın بینم dori mara nap. Samsung guftagi ta metum. نه اوه گوش که Neki freb nakni akaydale ki ma paga edga pli bang nisporum. یا دساس میگه دادن میتونم Ne tamam diga. Khoz yami shame girma ka. شیت گام نیست این نمی پگا سحر ساعت 6 تا پول تا میگه چه فهمیدی Ani عمیق bowar kna. عمیق Ay boş. این آخر به همین راه مسجد میره ساری خطی Ho. تمام اینا میرادم استرچا Akaydale anod bakhlu. خاک گام نیست رحمت Ey sagira dilyo. ای این نمی جواب میخریم سا Khay mebinim. دا خدا بتاد نمیگه بچه کی ای تو کیا تلفن تا نمی برداری اکای صبحی خیلی سوزی اکا جون تلفن تا چی با نمی اکا برداری جون بخدا تلفن ما گم کرد نمره رو گم کردم اکا اینا خیال میکنی من خونه تر نمیام 3 روز گفتی 5000 تا 6 ماه گذشت اکا جون این نمی خدا بزنم که این نمی رکو این نمی نوای رسی تو آوردن چی مده با اونا کفته سای اکا ما فهمیدم نه ما این نمی بخدا کو با می پلی خطا این جام کردم چی با اونا کفته سای مدن اکا یادسون بخدا جام کردم با نام خدا جام کردم تو ایزو نمیکشی با چه کلون ایزو نمیکشی پدر مادر در از خود کردم اکا در نام تون سفت من تو همه اخیری مرا اکا جون گوش من کن میارم پلا اخیر ایمونه فهمیدی تو اخیری روزا اگر تیار نکردی کو تو میدونی ما کیمه فهمیدی مرا دیگه تمام دیگه مرا دروغ نگو مالکا
الو فردوس جون چخیر سازی جورا تینجی کارو خوبه گوش که جورا همی یک چنک یک هفته یک تگی 5000 سومون در کرای آخی نه نمی پدر مادر مزش گرفتگی برای همی گفتم یک 5000 چکنی یک هفته پس میتونم من خجورم نه چی گپ ندارم خب کی پول داشتی بخوام خیر الله من خیر الله خیر الله جون چخلی سوز تنج ماشینایی چی رفته است ای ملادیس گوش که جورا همی مده یک 5000 در کار یک هفته ای نه اوخی نمی پدر مادر مزش نیست نمیره یک توبت در کاره برای همون اوخی اکم نه اکم ای پشتی کروش ای خبم نداری ها که پل داشتی میشی یکی نمیشه یعنی علاوه اکم در خانه پول نداره پولی جمع کردگی یا جوگایی من یک بودم خرج کرده بودم اما این همین روز اومده تهدید داره که تو بگیری پول بگی بیا اگر نیارم حالم بد میشه همین یعنی یک 3-4 روز هم پول ما برمیگرده دلیر جان یکم سومی جمع کردگی نداره دکت اگر می بود میدادم ما اعضای یک خانه ایم در یک خانه زندگی میکنیم قرض نه همین خیلی میدادم یعنی من نفهمیدم نخواه یکم مایده پول جوگایی نداشته باشه واقعا من چلی کار بکنم آخر نداره دلیر جان باور کن 1-2 سوم داشت خرج شد پدرش ما در بیمارخانه است هر روز پولی دارو تبابت کودکان کلان شدن سر و لباس برای خانه آخه برای یک کس آسان نیست دلیر گوش که ینگه تنها نکه پدر تو در بیمارخانه دارو خریده آخه دارو خریده یکم برای پدر خیلی چه خریده هم پدر ما هم مهنت کرد ما را کلان کرد ببخشید اکای مرا خانون پوشون نگاه بین کرد و یا امیده که امروز فرزنده سویبیش کنن نگاه بینش کنن یک گپای میزنه که کسل چیده داروش خریده چیکو کرده خیلی کرده برای پدر خیلیش کرده و های پولی پدرت نکرده که ینگه مرا نادرست نفهم دلیر جان من مینت نکردم من فقط گفتم که زندگی آسان نیست هر چیزی میکند اکد برای همین خانه است برای همگان دلیر من یکم بار مینت نکردم هر سخنی که گفتم برای آن بود که وضعیت را بفهمی زندگی آسان نیست هر روز مبارزه است هم با اندیشه هم با خاموشی
акат кӯшиш мекунад ки ин хонавода пароканда нашавад. модар ором бошад, падар ба оромӣ табобат гирад. ин ҳама меҳнат на барои худ, барои хонавода аст. акат сабр мекунад, чун сабр ягона чизест ки ӯро зинда нигоҳ медорад. Дешка янга, ту фақат рахе доим орому мулоим гап мезанӣ. Lekin пушти ҳами оромии мулоимӣ девор сохтагӣ. Ана барои чӣ хоҳари ман қатъи рост намегирад? Забони як карда наметавонад. Барое ки ту одам нашидӣ янга одамгариам надорӣ. эй худо, чаро ҳамеша маро хато мефаҳманд? сабр мекунам. медонам ки дер ё зуд ҳақиқатро ҳама мефаҳманд. худо бузург аст. Ака, ака як лаҳза. Акаҷон, я чӣ? ҳами чаваке мора як 5000 ёрдам кард. Инами як қарзон омада таҳдид дора ки тонам бегар агар пула наёрӣ вазъиятта бад мекунам ака. Илтимос ака як ёрдам кунӣ ҳами то ахири мора ман ҳамира бармегардонам ака. бале то кай ҳамин гап? ҳар бор охирон бор мегӯӣ, вале бо такрор мекунӣ. бо зиндагӣ ба илтимос пеш намерава ку. мард бояд ба зону хеста роҳи зиндагиша биёвад. Ака дошта бош ака бите пула бите ба худо қасам як ҷо кор ёфтагим ака пулта 100% бармегардонам ака. далер қасам беамал чизе нест. далер чаро мехоҳӣ ки ҳамеша ба ту кӯмак кунам, вале намехоҳӣ ки худат тағйир ёбӣ? мард агар ҳамеша чашм ба дасти дигарон дошта бошад, дасти худаш баста мешавад. мард агар сар хам кунад, зиндагиаш мешиканад. пас дар назари шумо дигар ман мард нестам ака? не далер ту мардӣ, лек роҳи хаторо интихоб кардӣ. медонӣ ғайрат, сабр, ҳунар агар равад, мардӣ ҳам меравад. ту ба ҷои пул ба қадри худ эҳтиёҷ дорӣ. пул меояд, вале агар обрӯ равад дубора барнамегардад. ҳар рӯз ай ҳар кас пул мепурсид. чаро як бор аз худованд напурсидӣ ки чаро дар ин роҳ афтидӣ? зиндагӣ мардро ба мушкилӣ месозад, на ба осонӣ. ака ман шуморо фаҳмидам. хайин ҳами шумо ёрдам накунӣ, дигар кӣ мекуна ака? илтимос акаҷон ман мутасад кар ака. инами ахирон бор ака. ман мардам ака. пултан бармегардам акаҷон. 3000 дорам. ин охирин маблағи ман аст. ман ахири моҳ пули бонк дорам. худо ба ҳар димо раҳм кунад далер. аммо аз худо бештар хоҳ, аз бандааш кам. рав янгадро гӯй, пул дар дасти янгад. аммо фаромӯш накун, ман ахири моҳ пули бонк дорам. янга? Делер, биё. худат мегӯй ки пул надорӣ. якам мега ки пул дадаст янгата бира пулат мета. чӣ шатоӣ кардасӣ? Не чӣ шатоӣ дорӣ ту? чӣ ба дурӯғ мегӯй? ту чӣ миёни мо девор андохтасӣ? акама муқобили мо шурондасӣ? акама ҷудо карданӣ? далер ман дурӯғ нагуфтам. ман фақат гуфтам ки пули зиёдатӣ надорем. пул ҳаст, пули бонк аст. охири моҳ бояд спорам. янга матра ранг рӯз шинохтем чӣ хел шатоӣ. барои хета боша ку ҳамин дорӣ ки яки барои мана надорӣ. фаҳмидӣ? ту чӣ сари акама тав метӣ ҳама ҷудош карданӣ? пӯст айнохун ҷудо карда намешавад. фаҳмидӣ янга? ту як шатоҳи дурӯғгӯӣ аҳмақӣ. фаҳмидӣ? дурӯғ нагуфтам. гӯш ка янга ту як шатоҳи макори дурӯғгӯӣ. фаҳмидӣ? як шайтонӣ. Чӣ гапай? худаш чӣ Озодтун ба ҳамсояҳоро рафтеста? чӣ хели чӣ гапай? ина келинтон як шайтони дурӯғгӯи макорай. инами ҳоли ман, инами ҳоли. на мегум ки пулу бите, мегам ма пул надорем. акама мегум, ака мега ки пул дадаст янгата бира бигӯ пулат бита. ина як шайтонай келиноча, як шайтоҳай. фотима ман аз ту ин хеле интизор набудам. холаҷон ман бас кун.
من دیگر به یگان گپی تو باور ندارم. در این خانه هر روز جنگ زن و زنی، این چی زندگی شدن؟ برای اونگی کسی گوش نمیکند خولا. همه تنها عیب میجویند. آچه دیدن این دختر یگان تیمور را دوست نمیدارد. خودشا مثل موسیچه بگناه میگیره، لیکن در اصل یک مار زهردار. این زنه کو دیگه یگان تیمور را گپزنی نمیمونه. همیشه پشتش میگرفته. من با شما چندین بار میگفتم که این زن خو یک روز نه یک روز خانه ما را ویران میکنه. این در اصل در بین ما دیوار ساخته است اوچه. لیکن شما یک بار به گپی من گوش نمیکنی. حالا عمر بیاید بعد من با تو گپ میزنم. آن استعکم بیاید بعد ما کشم. خدایا چرا مرا هیچ کس نمیفهمد؟ چرا حقیقت رو شنیده نمیخواهد؟ اوچه این کلین تعریفیتون یگام نکی به این خانه را نمیوره. بیچاره دلیر با امید پول پرسیده، حتی قرض پرسیده نداده. باز میگوید که زنی با صبر است. با صبر نه نیرنگ باز است. شاید یگان سبب داشته باشد دخترم. سبب؟ سبب نداشته چه؟ سببی وای نیتی بچه. اگر نیتی پاک می داشت میگفت سببش رو. ما حتی او را گوش نکردیم دخترم. دروغ گفتن از کلین من دور بود. ولی نمیدونم مهینه، نمیدونم. آچه شما همیشه دیده مادرانه دارید چون که دلتون نرم است. لیکن من زنم، من میفهمم که این زن یگان نیتی پاک ندارد. همین پول سبب جدایی بین یک و دو در می شود. چخیل پول سبب جدایی می شود دخترم؟ یک مبلغ ناچیز؟ ها؟ خدایا اگر گمانی حق باشد حقیقت را نشان ده. ولی اگر ما ناحق باشیم سیاهی دل ما رو از ما دور کن. آچه وای رو این خیل نمانید، خب ننشینید. اگر که خاموش ماندین یک روز انا همین زنی بد هم مامانای خانه پیش میکنه. بس کن مهینه. نفرت مثل آتش است، اول زمین را می سوزاند انا بعد دل را. میفهمی؟ آچه برای چی شما گیره داره؟ چی شما رو رنجان؟ نه جناب، به اوچه چیزی نشده است. همش خوب است. آچه هر بار که اما میآید شما گیره میکنید. من او را دوست نمیدارم. او فقط با شما جنگ میکنه. این خیلی نگو بچه هم به امت بشود. خواهر پدرت کسی که باشد هم گپ زند. ما باید با مهر جواب دیم. خدا دوست میدارد آنهایی را که صبر میکنه. آچه امروز یک پولی مهانه رو بریم. همه بردن فقط من موندم. میدونم پسرم، طاقت کن بگونی پدرت که من گرفته میدیم. برده سپر، فقط صبر. فقط یک گپ صبر. بله پسرم، انسان اگر صبر نکند میشکند. تمام، به درست دیر میشد. بیا رفتیم. دیر نکنی. بیا. الو بچم تی گوش که بچم اوچه دیگه جده نماز خوندیسته گوش که نباشه که تمام کرد اوچه تا بگو که داده میگه که تیار شد بگه خانه خدمان می نه خانه خدمان میوی مالی بچم احتیاط کنی خودتون. خب اکای اومد
дар система мебинем ки аз дигар бонкҳо қарзор ҳастем. аллакай 3 моҳ мешава маблағро пардохт накардаед. ҳав байҷон, медонам 5-6 диртар супоридам. пас ягон роҳ нест? касе ки дар системаи миллии бонкҳо қарзор ҳастад дигар аз ягон банк қарз гирифта наметавонад. ҳатто кафолатиам ки барвақт месупорам. не ака, то пули қарзи пешина пардохт накунӣ дигар ягон банк ба шумо пул намета. ин қонуни умумӣ ҳастад. яъне дигар роҳ нест? ака, ман мехоҳам ки шуморо дастгирӣ кунам, вале имконият нестад. шумо медонед худтон қарздоред. то қарзи пешина насупоред ягон банк ба шумо ҳақ надорад пул бида. система танҳо рақамро мебинад, одамро не. барои ҳамаш раҳмат байҷон. ассалому алайкум ака. وعلیکم السلام. ака эҳтиёт кин ака. ака созаи тинҷи хубӣ. акаҷон гуфтам як хабартон гирам. چه کردی؟ پول آوردی؟ ака инами ба як зорам нонаку ми як 3000 шаёфтум. акаҷон шумо зиқ нашед бо мешавам ма пай корма ка инами адрузада бо ҳалш бед. گوش که ما ایجاتی در بانکم کم کمک مادم میگیرم میوری ادرسای شما قرض رو ما کسال شیرگیم پورا گرفتی پورا بگی بیار فهمو؟ بله ака خی ҳамин қаёфтум рост дига ҳамин қатонистум гирифтум овардам хай бо мешавам ма ҳамин када фикршам бахудо инами ҳоли ҳамаку ранги ман проблема дорам мерам иш мегам проблема дорам уш мега ҳамин рост дига пул надеса این پرابلم خطای ака ман خودت ریشت که پرابلم رو تفهمیدی؟ بله ака تو میدونی هم اکنی ака ҳамин чекап мезанам ака ку ҳамин чекап бизанам ма пули хитана хеле 0 да 0 меорам метавонам ҳоли ҳамин ҷои мерам ҳамин ранги ман проблема дорам мегум ака инами تو کودک بازی کرده سای не ака ба худо чӣ кӯдакбозӣ ман инаме овардим бози ҳами як 3000 ша бугӣ инами ба худо қасам бо давомша меорам метимад акаҷон чимос ака من تو ساعت 11 شوا در همجا من وقت دارم حاضر برای ایپس کار بشه بگی در بالای 3000 2000 دیگر همون خیب زبیو با پیش مرا فهمیدی؟ مال ака مال دوای خب дарои салому алайкум. ва алайкум ассалом. бабахшед. акай омад. ин гапро гуфтан барои ман хеле душвор аст. аммо дигар илоҷ нест. мо ҳар чӣ ки аз дастамон омад барои дили падаратон кардем. ҳолати падаратон хеле вазмин аст. ӯро дарҳол ба ҳиндустон равон кардан кун. духтурҷон, ягон роҳи дигараш нест? хо ба дору бошад, хо ба укол бошад, хо ягон табиби дигар бошад. агар дар ҳамин ҷо мешуд бисёр хуб мешуд. акай омад, мо дар бораи бемории падари шумо бо мутахассиси худмо ҳамсӯҳбат шудем. онҳо аллакай дар ҳиндустон қарор доранд. агар мо онҳоро мутазир шавем шояд дер шавад. мо ҳар чӣ зудтар тасмим гирифтем ки падаршонро ба он ҷо равон кунем. акай омад, ман ҳамин қадар кӯмак карда метавонам ки ҳуҷҷатҳои падаратро ҳар чӣ зудтар тайёр кунем, падарро равон кунем.
вақт беҳад кам аст. салом падарҷон. салом писарам. омадӣ писарам. бале падарҷон, духтурҳо гуфтанд ки шуморо бояд ба ҳиндустон барем. дигар дар ин ҷо имкони тавбат кардан нест. не бачам, ман дигар қувват надорам. ман медонам ки умрам кам мондааст. аз пушти ман дигар қарздор нашав. намехоҳам ки баъди ман ту зинда ба гӯр шавӣ. намехоҳам ки ҳар саҳар бо дарди қарз бедор шавӣ. пул харҷ накун. худро азоб наде бачам. ман дигар қувват надорам. фақат мехоҳам ки ором равам. янга, чеҳра бегуноҳият куҷо шуд? ё ин ки имрӯз боз ягон нақши дигар бозӣ мекунӣ вақте ки акаам биёяд? ин хона бо дасти ту вайрон мешавад. мешунавӣ? Бо дасти ту. маҳина, агар гап дорӣ, ором бигӯ. овози баланд оромиро дур мекунад. оромӣ? оромӣ аз вақти омадани ту мурд. мефаҳмӣ? ҳар рӯз дар ин хона доду фарёд, гирья, пиғон. ҳама аз баракати туи босабр шуда истодааст. сабр гуфтӣ, аммо зери ҳамин сабр садҳо найранг пинҳон аст. ман ҳеҷ найранг накардам маҳина. ҳар рӯз хомӯш мондам барои он ки модарат ором бошад. ҳар шаб ашк рехтам, на барои худ, балки барои хона. барои ҳамин хона? барои ҳамин хона будааст. ту акамро аз мо ҷудо кардӣ. зидди ҳама гардонда истодаӣ. модарамро оламдор кардӣ. ту мисли заҳре ҳастӣ ки хомӯшона дар об омехта мешавад. ҳамаро бо меҳрубонӣ заҳролуд кардӣ. ҳоло боз ман бегуноҳам мегӯӣ? ман чизе накардам маҳина. агар ман бегуноҳ набошам, худо худаш нишон медиҳад. вале агар ман ноҳақ бошам, девори ҳамин хона худ гувоҳ медиҳад ки рост буд ки дурӯғ. бас кун фалсафаро. ҳақиқатро бо суханҳои зебоят пинҳон накун. ҳақиқат ҳамин аст ки ту ҳама вақт худатро бегуноҳ нишон медиҳӣ. аммо ман хуб медонам занҳои мисли туро. аввал сабр мекунанд, баъд ҳамаро зери по мекунанд. ман ҳама чизро таҳаммул кардам маҳина, ҳатто суханҳои туро. аммо як чизро фаҳм: хомӯш будан нишонаи тарс нест, нишонаи эҳтиром аст. ман барои зиндагиам сабр мекунам, барои фарзандонам сабр мекунам, барои шавҳарам сабр мекунам ки тамоми зиндагии ман аст. ман шавҳарамро дӯст медорам ва намехоҳам ки якду гапи беарзиши ту сабаби вайроншавии зиндагиамон шавад. ту ҳама вақт худатро қурбонӣ нишон медиҳӣ ки ҳама туро дӯст доранд. ман медонам ки ту аз он занҳое ҳастӣ ки бо ашк одамонро ба сӯи гуноҳ мебарӣ. вале ман акам ва модарамро аз дасти ту халос мекунам ва баъдан мебинам ки ту чӣ андоза дигар сабр мекунӣ. боз сабр будааст. боз
خدایا چقدر دشوار است صبر کردن. خدایا عدالت را نزدیکتر بیار. فکری مرا نکن، فکری زندگیت را کن پسرم، فکری فرزندانت را کن. همه این آسان نیست پسرم، ولی تو باید قوی باشی پسرم. من نمیخوام که به همان راهی که من رفتم تو روی. زندگیت را با قرض نساز، با صبر ساز پسرم. من از مرگ نمیترسم، من از آن میترسم که تو را در قرضی عذاب بینم. نه پدر جان، این خیلی نگین. شما ما را خوانونده، کلام کرده، به اویه رسونده. حالا چه خیلی من دیده و دانسته شما رو در این حال بمان. همه سختی ها رو کشیده تا ما آرام زندگی کنیم، تا جان دارم در بدن. همه راهش رو میام خدا خواهد، همه در را میکوبم، نمیگذارم که شما اینجا بمانید. پدر جان، تو فرزند داری، عائله داری، از اما بهتر مسئولیت داری. همین حاضر پسرم، دنیای تو اند. نمیخواهم که تو را هر روز با قرض در فکر اندیشه قرض، در اندیشه قرض بینم. تنها فکری فرزندهایت را کن پسرم. خانه‌ات را آباد کن. من همین را میخوام پسرم، نه پولی کلان، نه طبابتی گران. نه پدر جان، این خیلی نگی. تا نفس دارم راه میابم، راه میجویم. خدا خواهد شما رو نجات بده. ای خدا، ای وجود از اون دیگه بیاوما. یکی صبیرم سی آدم جدیه. آدم پوچه پرانتی مرا به بلا نمیمونه. ای خدا جان چیکار کنم؟ چک اگر همین دفعه پولی همی اکره بودم دیگه تمام، دیگه راهی حلالت پیش میکنم، دیگه بس میکنم. دیگه قرضگیری و زندگی ندرسته. تمام من از روی آدم و آدمگری زندگی میکنم. تمام. راه شیافت. تمام. راه شیافت. پدر همه عمر خاموش بودید،
من دیر فهمیدم که این خاموشیت ما درد بوده است. شما گفتید که از پشت من قرضدار نشم، ولی من نمیدونستم که قرض حقیقی این میری پدر است که هیچگاه پرداخت نمیشه. حالا میفهمم که هر لقمه ای که به دهان ما رفت از دل شما کنده شده بود. هر لباسی که ما پوشیدیم با خواب شما دوخته شده بود، ولی ما هیچ وقت نپرسیدیم پدر جان خسته نیستی؟ ما فقط گرفتیم تا آدمی که خداوند شما رو درمان کرد. خدایا با پدرم عمر بده. خدایا الو سوربون جان سازی تیجی گوش کجورا ما وزن پیش یه آدم رفتیم بسیار لقه همین گپی بسیار میزنه. من همون جای من دیگه زنگ بزن که من تیز پیش هم برام مالی گپ نیست شیرینار. خب مالش سلام آجا. و علیکم برسلام. پدرت چی خیلی؟ دخترها چی گفتن؟ بچه دکترها گفتن که دیگه در اینجا امکانی توبت کردن نیست. او را تنها در هندوستان میتوانند که دلش را توبت کند، اما پدر نمیخواهد. پدر میگوید که پول صرف نکن. پدرت میداند که میمیرد، اما میخواهد که شما غم نخورید. این محبتی اوست. تو پسرش هستی، تو باید او رو بری. بچه پدرم راضی نشد، چی خیر برم وقتی که خودش رد کرد. تو مرد هستی، مرد. وقتی که پدر نفس نمی کشد تو باید از جایت خیزی. وقتی که پدر جان می دهد تو باید همه کارت را پرتوی از پسی پدر شوی. پدرت را باید نجات دهی. فهمیدی؟ برای من فرق نداره که تو پول از کجا میابی. قرض میگیری، خانه تا میفروشی. باید پدرت نجات دهی. حالا وقت هست عمر. نجات ده پدرت. نجات ده. اکا صبحی این اومده. سلام علیکم. و علیکم اکا. سلام علیکم. کو آوردی پولا؟ اکا این همی همون 3000 اکا. اکا جان همی تلفن یه هفته پیش 5000 گرفتم. ایش هم اکا داد اکا. من تلفن شناس نیستم دله.
توی تلفن کار نمیکنه. ای تا زریادش تموم شده گه این بار که زریادش تموم شده گه همون کم تر زریاد دادن در خونه کجا کما شوبر برا در دریاد منکو. ها اینم زریادش تموم شده کجا فرم میکنه یگو قبولی نداره خیلی بخشش هم برای همین کم تر دیر کردیم خیلی حکم من میخواد شید کسی جان کنید کجا خود هم زنگ زده است که خیلی خدا نگاه مال کجا خب مال دیگه چی چه کار نمیکنه؟ باز چی گپ شد؟ مادر نگم گپ نگفت؟ فاطمه من حقیقت رو از تو شنیدن میخوام. حقیقت همان است که دیگر کسی شنیدن نمیخواهد در این خانه. دلیر از من پول پرسید، من گفتم پول زیادی نداریم، ولی آنها نفهمیدن، گفتن دروغ میگویی. سببی ندارم گفتن، همراه گوش نکردن، خلاصه برآوردن. من خسته شدم از آنه که هر روز در این خانه حقیقت رو از روی صدای بلند معین میکنه. هر کی بلندتر فریاد زد حق میگردد، اما حقیقت همیشه آرام است، مثل تو. من خاموش شدم تا زندگیمان ویران نشود، اما خاموشی من سببی ویران شوی دلم شد. هر روز صبر میکردم تا مادر آرام باشد، صبر میکردم که تو فشار زندگی رو حس نکنی، ولی حالا میبینم صبر مرا گناهگار کرد. صبر تو شاید آرامی آورد، ولی دیواری نافهمی هم ساخت. تو همه چیز رو در دل نگاه میداری. خاموش موندن معنی فهمیدن نیست. فاطمه، من میخواهم تو با من گپ زنی، نه با اشکت. من هر روز گپ میزنم عمر، اما با نگاه، با خاموشی. وقتی شبها دیر میایی من نگاه میکنم ولی چیزی نمیگویم. من میدانم، اما خاموشی تو دیگه در این خانه نه نجات بلکه خطر است. از امروز دیگر در دل چیزی نگیر. نگویم که جنگ می شود. من نمیخواهم که زنی داشته باشم که هر شب با عشق میخوابد.